السلام علیکم، میں ہاں ملک افضل تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اجو ولاگ۔ ویورو تے دوستو، امید کریندے تساں ٹھیک ہوسو، ٹھیک ہوئے تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو۔ اڄ ولا اساں تہاکوں ہک شادی دا پروگرام ݙکھیندے پئے ہیں۔ ٻہوں قیمتی پروگرام ہے تے چنڳا پروگرام ہے، لیکن ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو، ویڈیو کوں توڑ تک ݙٹھا کرو، لائک شیئر لازمی کیتا کرو۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ جی تے ویورو تے دوستو، کم the view تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ دیگاں ماشاءاللہ تیار ہن، بس تھوڑی جئی دیر ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ کافی لائن دیگاں ہن پیاں، پر روٹی پکدی پئی ہے، ݙوں گرم مسالے تیار ہن کھٹڑاں دے اُتے۔ ݙیکھ سڳدے وے اپݨے بھائی ہن پکاوے، بڑے اچھے بندے ہن۔ چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ تے دوستو، کپے دی سیٹنگ تھیندی پئی ہے، ݙیکھ سڳدے وے اڄاں شروعات تھئی ہے۔ ولا تہاکوں جیلے مکمل گلدستے وغیرہ وغیرہ فٹ تھی ویسن، اوں ٹائم تہاکوں ݙکھلیسوں۔ جی دوستو تے ویورو، دولہے صاحب نال ساݙی ملاقات تھی ڳئی ہے، ݙیکھ سڳدے وے۔ ویورو، مہمان ݙیکھ سڳدے وے، ویٹنگ روم وچ ٻیٹھے ہن۔ پلیٹاں وغیرہ وغیرہ، روٹی دی تیاری تھیندی پئی ہے، ݙیکھ سڳدے وے۔ دولہے صاحب سامݨے تہاݙے ٻیٹھے ہن۔ جی دوستو تے ویورو، ادھیاں دیگاں پک ڳئین تے ادھیاں رہ ڳئین۔ اے دیگاں تیار ہن، تہاݙے سامݨے ݙیکھ سڳدے وے۔ تے ادھیاں دیگاں بس اوہی کلیئر تھیوݨ والی ہن، پروں روٹی بس کلیئر تھیوݨ والی ہے تے تھوڑی دیر توݨی روٹی دا انشاءاللہ نظام بݨیندے پئے ہیں۔ دوستو تے ویورو، ݙیکھ سڳدے وے برات آ ڳئی ہے، چیک کر سڳدے وے ویورو دوستو۔ ݙیکھ سڳدے وے برات ویٹنگ وچ کھڑی ہے، پچھوں آندے پئن بندے شندے، کیونکہ بس دا رستہ کائنی، بس پچھتے کھڑ ڳئی ہے تے تہاݙے سامݨے ݙیکھ سڳدے وے۔ دوستو، ݙیکھ سڳدے وے برات آ ڳئی ہے، دولہا دے اڳوں جھمر دا کافی ماحول ہے، پروٹوکول ہے، چیک کر سڳدے وے۔ ݙیکھ سڳدے وے دوستو، تے جی دوستو، ݙیکھ سڳدے وے، بس سٹیج دے قریب پہنچ آئے ہن، سٹیج اڳوں لڳا ہویا ہے۔ منگدی پئی ہے دوستو، بس روٹی دی تیاری ہے۔ جی دوستو، کھاݨا شروع تھی ڳیا، ݙیکھ سڳدے وے تساں۔ عمران، توں ہی کشے کھا ڳئن۔ دوستو، روٹی کھاندے پئے ہیں، ݙیکھ سڳدے وے تساں۔ جی دوستو تے ویورو، شادی ڳئی ختم تھی، دیگاں شیگاں موندھیاں تھی ڳیاں، کاں شاں آ ڳئن، کتے شتے آ ڳئن۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو۔